بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ خمیس دی ݙینہوار ہے، 7 تاریخ ہے محرم الحرام دی، 3 تاریخ ہے جولائی دی، 19 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ یار، میں تاریخ ݙسݨ وچ کہیں جیڑھے بھل ویندا رہاں کتھائیں، آٹومیٹک تصحیح کر گھدی کرو، میں انسان ہاں، میں بھل وینداں۔ آکھݨا کجھ ہوندے، آکھ کجھ کھڑداں۔ اے میݙی غلطی کنے درگزر کیتا کرو، تہاݙی وݙی مہربانی ہوسی۔ گرمی ٻہوں شدید ہے، ٻہوں شدید ہے اڄ۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے، بادل شادل تھئے ودن، لیکن ہوا بند ہے، گرمی ہی وجہ واسطے۔ ہوا گھل پوے تاں موسم خوشگوار تھی ویسی۔ اڄ دی ویڈیو دے وچ ہک نوجوان نے خودکشی کیتی ہے۔ اوں اپݨے آپ کوں کیوں مارے؟ اوندے مارݨ دا ذمہ دار کون ہے؟ تھوڑا جیہاں ہیں چیز دا جائزہ گھنسوں۔ اوندے علاوہ میں تھوڑا جیہاں ڳالھ اے وی کریساں کہ جیڑھی C C D, crime control department, police نویں بݨی ہے، اوندا بڑا زور ہے اڄ کل، بڑے چرچے ہن۔ جیڑھے آدمی تھیندے پئے نے ہک نے متاثر، او آدمی کوں چنڳا کائنی سمجھیندے پئے۔ ظاہر ہے کوئی جرم جو تھیندے نا، او رل ونڄا تھی ونڄے، جیڑھا بندہ متاثر ہوسی اوں جرم کنے، اوندا ہاں جیڑھا ہے او ٹھڈا تھی ویندے۔ ہݨ اے میں یا تساں تعین نہیں کرݨا کون قصوروار ہا، کون قصوروار نہ ہا۔ بہرحال اے ہے کہ اساکوں جیڑھا او ریکارڈ ݙکھیندن کہ ایں ریکارڈ دے مطابق اے آدمی وانٹڈ ہا، اے آدمی کرمنل ہا یا کجھ ہا، تاں اساں جیڑھا ہے اینکوں ایں کیتے، اساں ٻی مداخلت ایندے نہیں سے کر سڳدے، اساں اے طے وی نہیں سے کر سڳدے ٹھیک کیا ہے، غلط کیا ہے۔ بہرحال اساں اے پرزور مطالبہ کریندوں، کہیں دی کوئی چیز کھسیندے ہوئے، مزاحمت کوئی کریندے، اوندی جان گھن گھنݨ والے کوں کݙاہیں نہ چھڑائے، اونکوں معافی نہ ݙیوائے۔ میں اے وی نوٹ کریندا پیاں کہ ساݙے علاقے دے وچ پنج چھی ݙیہاڑیاں کنوں کوئی ڈکیتی دی واردات کائنی سݨی۔ زیر زمین چلے ڳئے، او لوک کتھاں ڳئے جیڑھے موٹر سائیکل کھسیندے ہن، اللہ کوں علم ہے۔ اللہ کرے ایویں سکون تھیندا تھیندا تھی ونڄے۔ ہݨ میں اے ݙسݨ چاہنداں کہ سی سی ڈی دا جیڑھا اڳلا ٹارگٹ ہے، او ہن پھوتی ٹک ٹاکر، پوزیاں ݙیوݨ والے، دھمکیاں ݙیوݨ والے، یا اپݨے آپ کوں بدمعاش بݨا تے ݙکھالݨ والے۔ ایں سلسلے دے وچ ہک ٹک ٹاکر ہے کاشف ضمیر، او سونے دا رسا ڳچی اچ ٻدھی ودا رہندے، پتہ نہیں سونا ہے، سچا ہے، کوڑا ہے، اے ساکوں کوئی پتہ کائے نہیں۔ اونکوں لاہور دے وچ پکڑے نے، او کوئی 15، 16 گن مین نال رلائی ودا، ڈالے شالے تے چڑھیا پھوت ٻدھی ودا ہا۔ تساں اگر اس قسم the content بݨیندو، اگر اس قسم دی شو شا پھو پھاں ݙکھلیندو، تے سدھر ونڄو۔ کل کوں ولا ایں نہ ٻیٹھے آکھن سئیں اے زیادتی تھی ڳئی سئیں، اے سئیں غلط تھی ڳئے، اینکوں ٹھیک نہیں کیتا ڳیا، ایں نہ تھیوے ہا۔ اللہ تعالیٰ تہاکوں ساکوں ہر کہیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ ہݨ میں آنداں اوں ڳالھ والے پاسے، اے ڳالھ ہے گوجرانوالہ دی۔ جیویں اساݙے پاسے میپکو ہے، ملتان الیکٹرک کمپنی یا کارپوریشن، ایویں گیپکو ہے گوجرانوالہ دے وچ، جیڑھی تقسیم کار بجلی the company ہے۔ انہیں ہک آدمی کوں پکڑے، انہیں دے بقول کہ چوری کریندا پیا بجلی، اساں اینکوں پکڑے سے۔ اونکوں پکڑ کرائیں، ایف I R کروا کرائیں، مقدمہ کروا کرائیں، چوری بجلی دا جیل دے وچ سٹوا ݙتا نے۔ اوندا ہک پتر ہے، ہک پتر کلا۔ اے نوجوان دی فوٹو ہی ݙیہدے پیو، ایندا ناں ہے افراز۔ ہک پتر آ نا، ظاہر ہے، ایں کوشش کیتی ہے کہ ابے کوں کہیں طرح میں جیل چوں ٻاہر گھن آواں۔ گیپکو والے نے ایں بندے دے اتے جرمانہ لئے 1 لکھ روپے دا۔ لکھ روپیہ پے کرو جرمانے دی صورت ہے، پچھے ایف I R ہی ختم تھیسی، اے جیل کنے ٻاہر ہوسی۔ ایں نوجوان نے کوشش شروع کیتی ہے کہ پیسے ڳولاں، ابے کوں چھڑواواں، پیسے نہیں لدھے۔ اے منتاں کریندا رہ ڳئے کہ یار کوئی قسطاں مستاں کرو، تھوڑے جیہے میں ہݨ جمع کروینداں، میں جمع کرویندا رہ ویساں، میں کنوں لکھ روپیہ ہکے واری نہیں تھیندا۔ گیپکو والے ایہا ہک مہربانی کیتی ہے کہ ترائے قسطاں کر رہے نوں، یک مشت توں پہلے دفعہ کرا 50,000 روپے جمع، پچھے 25، 25 دیاں ݙو قسطاں تیکوں کر ݙیندوں، پچھے تیݙے ابے کوں چھڑیندوں۔ او نوجوان ڳیا ہوسی، اوں کوشش کیتی ہوسی، کیونکہ اے پرچہ جݨ تھیندا پئے یا ایندا والد صاحب گرفتار تھیندا پئے، او 28 اپریل دا ݙیہاڑا ہے۔ مئی گزر ڳئی ہے، جون گزر ڳئی ہے، جولائی لڳی کھڑی ہے۔ اچھا، ایں بڑی کوشش کیتی ہے۔ اے رشتہ داریں کنے ڳیا ہوسی، اے برادری کنے ڳیا ہوسی، علاقے دے چنڳے چوکھیں کنے ڳیا ہوسی۔ گھر شاید کوئی اثاثہ ایہو جیہاں نہ ہوسی جینکوں ویچ کراہیں تے 50,000 ونڄ کراہیں جرمانہ بھرے ہا تے ابے کوں ٻاہروں کڈھواوے ہا۔ لیکن کہیں دی ڳالھ دے اتے توجہ نہیں ݙتی۔ اے شرمندگی کنے، شرمساری ہو، بھلی میں نوجوان تھی کراہیں 50,000 نمی ڳول سڳیا، ابے کوں نمی چھڑوا سڳیا۔ میݙے ایں زندہ رہݨ دا فائدہ؟ ایں نوجوان نے کاوڑ کنوں تیزاب پیتی ہے۔ تیزاب جیڑھے ویلے انسان پی گھنے، ولا سوچو کیا بݨدا ہے۔ اے نوجوان ہی وجہ دے نال زندگی دی بازی ہار ڳئے، دنیا کوں چھوڑ کراہیں چلیا ڳئے۔ ہݨ میں اے سوچیندا پیا ہاں کہ جیڑھے ویلے اے فوت تھیا ہوسی، ہوندے بعد رشتہ دار ہی آن ٻیٹھے ہوسن، ارمان کیتا ہوسن، افسوس کیتا ہوسن، دنیا کوں ݙکھالݨ دے واسطے رنے پٹے ہوسن۔ لیکن کیا انہیں دا اے رووݨ پٹݨ ہݨ کہیں کم دا ہے؟ اگر اے ہوں ویلے نوجوان آیا ہا، تہاکوں پتہ ہا، تہاݙا ہک رشتہ دار ڈھکیا پئے نا، 50,000 روپے دے ہوٹے ڈھکیا پئے، 2 مہینے کنوں جیل دے وچ ہے۔ ظاہر ہے تہاݙے نالج وچ اے ڳالھ آئی ہوسی۔ تساں کیڑھا کردار ادا کیتا ہا؟ ہوندی ہیلپ کیتی ہاوے؟ نہ کیتی ہوسے۔ بھلا پتہ نہیں روندے ہوئے سوہݨے لڳے ہوسو۔ پریشانی شو کریندے ہوئے دنیا دے اڳوں تہاݙے ضمیر تہاکوں کجھ کائنا آکھیا ہوسی۔ علاقے دے وݙے وݙیرے یا پیسے والے لوک، انہیں دے ضمیر دے اتے کوئی بوجھ کائنا ہوسی۔ اتھاں ایسے لوگ ہی ہوسن پئے جنہیں کوں اتنے پیسے ہوسن، انہیں کوں سمجھ کائنا ہوسی پیسہ کروں کیݙے۔ ہک انسان دی عزت دا جنازہ نکل ڳئے، او جیل اچ ڳئے، اونکوں شرمندگی تھئی ہے، اوندے اتے چوری دا پرچہ تھئے۔ بھلا اوندی کل کائنات او ہک پتر جیڑھا محنت کریندا رہ ڳئے، کوشش کیتی ہوسی، لا محالہ اوں ہر کہیں کوں آکھیا ہوسی، اوں اپݨی سر توڑ کوشش کیتی ہوسی۔ خودکشی کرݨ ہی آسان نہیں ہوندا، جرات والا کم ہے، انتہائی قدم ہے۔ اوں اپݨی زندگی جیلے گھدی ہوسی، اے جیڑھا اوکھا کم کیتے سی اپݨے نال، وس کنے کیتا ہوسس۔ بے وس تھئے جیڑھے ویلے اوں اے کم کیتے۔ کہیں دی نظر دے وچ اے معاملے دی سنگینی نہیں آئی۔ ہک پتر ہا کل کائنات، اوہی وی دنیا دے اتوں چلیا ڳیا۔ ہݨ او ڈھکیا پیا رہے تے بھانویں آوے چھٹ۔ میں ولا ٻی ہک سوچ سوچیندا پیا ہم کہ ایہا گیپکو جیڑھی ہے تقسیم کار کمپنی گوجرانوالہ دی، ہیندی اگر لسٹ پھلیجے تو پتہ نہیں کتنا کروڑاں روپے لوکیں ݙیوݨے ہوسن انہیں دے۔ یقیناً اوندے وچ او مگرمچھ ہوسن جنہیں دے اتے گیپکو ہتھ نہیں پا سڳدی، انہیں کوں ڈھک نہیں سڳدی، انہیں کوں پچھ نہیں سڳدی، کیونکہ او ݙاڈھے ہن۔ اے گوجرانوالہ دا رہائشی غریب انور تہاݙے ہتھیں آ ڳئے، اوندا انجام اے کیتے وے کہ اوندی دنیا ہی برباد کر تے رکھ ݙتی وے۔ چلو، تہاݙا گھر رس ڳئے، کہیں دا گھر اجڑ ڳئے تاں کوئی مسئلہ کائنی۔ میں پہلے وی آہدا رہندا، اے ملک ہے اشرافیہ دا ملک، اے ملک ہے طاقتوریں دا ملک۔ اساں ایں ملک دے وچ واقعی بھیݙ ٻکریاں ہوں، کیڑے مکوڑے ہوں، اساݙی کوئی اوقات کائنی۔ اتھاں جیڑھا ہاتھی ہے نا، ہاتھی، اونکوں سارے حقوق حاصل ہن، کویلی کوں کوئی حقوق حاصل کائنی۔ گوجرانوالہ دا انور، جیندے اتے بجلی چوری دا پرچہ کیتے نے، اوندی حیثیت ہک کویلی ہئی۔ لہذا او آپ ہی ڈھکیج کراہیں بے عزت تھئے۔ ایں سارے مسئلے دے وچ اوندا پتر وی ایں دنیا دے اتوں چلیا ڳئے۔ تساں آپ ݙسا سڳدو اوندا بچہ کیا ہے؟ ہݨ میکوں ایں سوال دا جواب نہیں پیا ملدا کہ ایندا قاتل کون ہوسی ایں نوجوان دا؟ ایں نوجوان کوں ماریا کہیں ہے؟ ایں نوجوان کوں ریاست مارے، ریاست دے ہی نظام مارے، یا معاشرے دی بے حسی مارے؟ سکے رشتہ دار، وسیبی، انہیں دی بے اعتنائی مارے ایں نوجوان کوں؟ کئیں مارے؟ جئیں مارے، کمنٹ دے وچ میکوں ضرور ݙسیسو۔ اللہ پاک تہاکوں وسدا رکھے، سلامت رہو، خوش ہووو شالا۔ تہاݙے مال رزق دی خیر ہووے، شان شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔